مجالات التعاون المشتركة بين البلدين. علاقات كما قلت هي علاقات الحمد لله قوية ومتينة تتطور في جميع المجالات، ننسق إقليميا، ونحن الآن بصدد اتخاذ خطوات ستسهم إن شاء الله في تعزيز العلاقات على المستوى التجاري والاستثماري، بما يحقق كما قلت الفائدة المرتجاة من اتفاقية التجارة الحرة التي كنا وقعناها. علاقات جيدة، علاقات متينة، علاقات تتطور بشكل جيد والحمد لله. سنأخذ سؤال من بولات، محمد بولات. Enes Polat, TRT Haber. Efendim, bazı uluslararası haber ajanslarında da yer aldı. Suriye rejim güçlerinin YPG'li teröristlerle anlaştığı ve هناك بعض الأخبار بأن قوى النظام اتفقت مع الميليشيات الكردية للدخول إلى عفرين. ما هو رأيكم بالنسبة للتطورات الأخيرة والإدعاءات المتعلقة بهذا الموضوع؟ وهذا هل سيؤثر إلى عملية غصن الزيتون؟ نعم، أنا سمعت هذه الأخبار أيضا. نحن موقفنا كان واضح منذ البداية. Yani Zeytin Dalı operasyonumuzun ve Fırat Kalkanı operasyonumuzun عملية غصن الزيتون و عملية درع الفرات هو هدفها واضح، هو إنهاء الإرهابيين وتطهير هذه المنطقة من الإرهابيين جميعهم، داعش والميليشيات الأكراد. YPG PKK terör örgütünü temizlemek için bu operasyonu başlattı. هذه العملية تهدف إلى تطهير هذه المنطقة من إرهابيين الأكراد مثل YPG و PYD. نحن ندعم وحدة أراضي سوريا، وبهذا الخصوص هناك تفاهم تام مع الأردن بهذا الخصوص. Şimdi rejim buraya girer mi girmez mi? Girerse ne için girer? Bu önemli. قوى النظام هل ستدخل إلى هذه المنطقة؟ فلماذا ستدخل؟ نعم، هذا الموضوع مهم. إذا كان قوى النظام دخلت إلى هذه المنطقة لهذه المنطقة لتطهير هذه المنطقة من الإرهابيين، نعم هذا جيد، ولكن إذا كانت تدخل للحفاظ على ميليشيات الكردية YPG، ولكن إذا نحن ضد هذا الدخول. Yani bu nokta önemlidir. Teşekkür ederim. يعني احنا فقط اود ان نضيف على اننا كما اشار معي الاخ، الاساس هو الاتفاق على الحفاظ على وحده سوريا وتماسكها وحده اراضيها واستقلاليتها. فيما يتعلق بالعمليه، نامل ان تنتهي بشكل سريع بما يضمن حق تركيا في حمايه امنها ومصالحها، ويوفر للأكراد أيضا حقوقهم كاملة مواطنين داخل الدولة السورية. بالنهاية نحن نريد حلا سياسيا لسوريا، هذا الحل يجب أن يضمن وحدة سوريا وتماسكها، ويجب أن يقبل به الشعب السوري، ويجب أن يؤدي إلى سوريا تعيش بأمن وسلام مع واستقرار مع كل جيرانها، بحيث تكون سوريا آمنة مستقرة، وأيضا كل الدول على جوارها آمنة ومستقرة أيضا. شكرا لكم، مضطرون للذهاب، أشكركم على حضوركم. شكرا.